سنگتاں، ما شاعر علی گل بگٹی ٹوکا کنگا۔ اے یک نوخیں شعرے ٹہیدا، مئے خنیت بھائی چکا۔ نی ما خنیت بھائی کسنی اگر تو سنگتوں، ما برادری ہرچی نہ وڑا، اور چی مئے شعور ہیں، کمیں باز پڑھتی ہیں، اور برادری ما اݨ باوڑا ہی کتو، مار چھتر ہیں، مار رولا ہیں۔ ما اد کہ مئے پتہ لے خدا دوڑ ما نیٹ برائیں تا، باقی برادری کھٹ دا، اور مئے چم بست تش۔ بچی دگاں رد بیتوں، مئے عنایت بھائی دوران ڈوئی چکا کتا۔ اور چی مئے ڈکیا بیتوں، اور مئے نیٹ عنایت بھائی اشتانی در کو، مئے بردیم خودی رو ماشو، نیٹ کراچی ہم کو ماشتا کارے کنو کار دشن ملتے ہیں۔ اور ڈکیا بیتوں گڑتوں، گڑتی اسا گرا زنائی چکا کتوں، مطلب مئے ڈکیا بڑھیا بیتوں، مئے سفر سان جانوئی تھا۔ اور ہمیں قصہ ما کمو شعرے چکارتا، نشا شعر سنگت اشکنے۔ باز مہربانی سائیں۔ مشتا ما کسن نہ بیتوں گیری دل برتا لہمیں پریا، خالی ایں پپڑ گرتیں ڈوبر لافا بڑیا، کار اے کسا نہ دے نہ کہ مار دیاں واہریا، دل برتو ظالمے چندا فی وستا ودیا، نہ کہ کوڑی اے کنونی نہ کنونی گݨتریا، آختو گوں ربی حکمانی کنوں شاعریا۔ اسیں آختو گوں ربی حکمانی کنوں شاعریا، پوئے دو تسبیح بیرا لکھوں نش ڈائریا، ٹا گوں شعرا ہمنگا چو کوٹ ٹائل باگڑیا، دیری نشتوں دیہاتا نوجوانی کستریا، تاش لیوا کٹو ایسا واندیا بے سائتیا۔ سے سنگتوں ما خنیت جپ کسنا بچپنیا، دیر بازی نویوں کرلسیوں آپتیا، مجبوری دیر کتیں چو بے تقاضا گیشتریا۔ سے اولی سالا بے سنایت بیتوں نشتوں پٹڑیا، آہڑیں جر کشتی ایسا نشتوں دوتڑیا، رتکوں پتا لیوا بیگنیا گوڑدریا۔ سے سنگتوں ما خنیت مئے مخالف برادریا، آنگ دے کساں نہ وݨو ستکیاں یا یک یکیا، لیو ما آسانی برائیں کھٹ دش گوں ترکڑیا، مار گوں ڈوتوے کنگی پنجاہ تک لیکڑیا، بلٹا کیں چو بینگ بہرا خنجدا ما یا گڑیا۔ سے ہیز مئے کینا چرگے ساں چو پانچ کاختاں سرائریا، مار اوتوے شزایا عنایت چمگل بندگیا۔ چھک دو عنایت چم بستاں، بستگاں کانا بگٹیا، اشتی باغ بچو ترا گندگی عمرانی دگا سو ہویا، سے رسترا جر چھک دو گڑ کار نہ ہودا کوپڑیا۔ مڑ ودی دگاں ترسا شدگا، شدگا اگا بھیڑ دیا۔ رانڈی یہ داراں چنگا آختی پٹا چپڑیا، آہیں یار چیسما ایک رسترے آتکا ردیا۔ دستی آگو گیتی دمبا یا دستی داسی سریا، اشتی باغ گیتوں داسی چھکی۔ کتا رانڈو اوندھویا، نا کیں تیلانک دیسی۔ کھینچ ستکی سجڑیا، درک داراں ڈوکڑو بھی۔ رنگ داواں وشکڑیا، تیزیا بستی جلوے عنایت چکا چڑیا۔ گوشتی تھا گوشتا کہ گڈ اے انگت اے دمبا منیا، تھریں میں یہ سگنے کتیا ما پٹڑیا، جھٹکو زڑتی سگنگل یا دستے کوہ بریا، ٹھوک دی شپار سوپا رندا ونگا کوہ رہیا۔ سے تیلا کے داسی منگے کتگا مردم سریا، دیم آلے پائیں سگنے چمچو بتکا بلڑیا، کتیا دعا دے گئے میریں کانا نامتیا۔ گوشتی رب ترا روزے نشان رنگ داسے باندریا، ٹھرگ تئی ٹونکراں بوٹ سارو سے رستریا، تئی بلے دتاں کواساں یاں دے جلپا کدیا، روشیا تی گیس بجیا پرے بیئے سنیا۔ زورا گوں چم درکپتے ٹھیلے کھایاں ٹھیلی دیا، گرے گڑ معافی لوٹے گڈ کنے تا جلڑیا۔ تا چم منگا چک دیاں گوں ما گوں تی دژمنیا، مت نیشے ملک کلا نی رواں بردیم کدیا۔ جھٹ کدو مئی دستار گتی اشتی بیا برو ملکا دریا، برو مشاں کراچی اشارہ کار بازیں گیشتریا، یکے بارگیں منڈ چرگا تی گندن شروش شویا۔ سی سمبروں دوئیں مجاہد بانگ ٹیما پہ گئیا، روں سرا کشمور شہرا ٹکٹاں کٹوں شدیا، کوچ سیٹا ٹیکوں دوئیں شیخ رشید سیٹا ودیا، ایر کہوں کراچی اشارہ خوشمو ڈینگا بڑیا۔ جھٹیا بازارا چروں کاراں پودوں پیادگیا، نیٹا گڈ لاچار بیسو چڑسو دوں سوزکیا، بارے ویلواں گرانا کھاؤں داگا فیکٹریا، کاؤنٹرا نشتی ہیں منڈے چیٹ دیئیں گشتریا۔ سے اردو آ گوں چتراں کت کندگا دا ڈیکڑیا، گندی تھی وٹا عنایت کت سوچو گڑتریا، اشتی علی بھائی حالے دیانے بج دگو سوں گندگیا۔ زور کھندی چماں پیز دا دتانا جندری کھدیا، اشتی کام کرنے آ گیا ہوں گھوڑا کشتوں ودیا، پلیز ہم کو کام دے دو چرگوں لاوارسیا، اللہ داسی بچڑا اے بہشت بارتے گوں شدیا۔ سیمنٹ گوں ٹوکا زار کتی اردو ءَ داسی تڑیا، اشتی گدو بندر سے تم کیسے بھاگ کر آیا چریا، رک بلاتا ہوں پولیس کو تم، رک بلاتی ہوں پولیس کو تم نے مجھ کو گالی دیا، لرزانا لوٹی دعایاں یا خدا دے مافڑیا۔ او دکانا مارا نہ لیے دا منڈے زہر نیا مات نی کلنے کو بروں خودیاں یا قبضہ زمیا، بازیں معافی و سوالاں اشتوں سبزاں پریا۔ سندھو ءِ لال نی چر گئے سوں کراچی اشارہ گلیا، نہ کہ کسے داسیں کاراں نہ لاگ کلی سے ودیا، نیٹ چیارو شاہ رندا ستکواں شیر و سریا۔ استو چیئرمین روشن چرگاں، استو چیئرمین روشن چرگاں واندیا بے سائتیا، نہ نی پدو زرے نہ لبی زیرو نی وشی کدیا، بے وجہ لوکواں بینگ بیرا لنگڑیا۔ سے کراچی ءِ گندیں رواجے کہ زر دے گی ری گیا، برے ری گئے پنچی ملوی گیس کشی دیں جک دیا، رت کنی کراچی بازار بیا برو ملکا دری ودیا۔ نی دا کل ہوا بیگاں مزائیں جزگاں بھیڑ دیا۔ چو پگیراں زرتاں سے مار کاختاں چرا کھدیا۔ مشتوں برا نی استغ فراں پڑا نی تکاں بے واپسیا۔ لوکلیں بسے چھتا رمب دو چڑسوں گھڑیا۔ راز نہ من گٹ گتا۔ اجما کمیں پیشتریا۔ بس اگا چڑدگا ہشت دہ مڑ زہر نیا۔ گورنگے یکے یا ڈائن داسی ٹاکا دن لیا۔ بے دوئیں مردائیں وضو پرشتا گوں ٹاکا یا سریا۔ چن لرزگا ہمنگا شروع چو پگیر بختاں گلیا۔ کلمو ء جینگار بیتا چو مریداں یا رہیا۔ جھٹکو دستار گتا مار عنایت بگٹیا۔ اشتی چھک دو تقدیر روشاں ارتوں جنگ پڑیا۔ گونتش کاٹار دراجیں کشتیں تکاں اوجریا۔ وارتگیں سرفراز مالا گندگا من درکتیا۔ سی پدے ء چارا ہچی نے مرشی موتیں پدریا۔ ظالمیں قومیں مہاجر بجد گوں گندگیا۔ سائیں آختو شروع بیتگاں ٹہکار بمب لرزینا زمیا۔ گاڑی جکدگا مہندا رمبدا راجا بڑیا۔ گچ کشتو دیسوں کہ روگیں عالم بھگا یا کدیا۔ بیگ گل زڑتو روان بیتا عنایت زہرنیا۔ ماد گید کدگا رندا چو بینگ لودی ہاتڑیا۔ دیسا عنایت نی ٹاپاں روگیں وشکی ء رفتار و ریا۔ لیڑ و بھیرا روگیں مردماں لتاڑ دیا۔ عنایت عالما سریں مچی ء روڈار دیا۔ پاگ پشتی کتگ تی روگیں سگرا سردریا۔ ماد واہواں جنو رند وٹا چک دیا۔ اشتوں میتنی کونڈ گلد متا سہکگاں و گشتریا۔ دیسوں ولدیانی چنڈ رہگیں کھنچگنی چپڑیا۔ امتا کلا بسٹے روگیں نعرہ جدیا۔ اشتی یا علی مست قلندر بیانی مرشی واہریا۔ دژمناں مئے کھرو کورکاں در کھوما زندگیا۔ تو بھئیں پرائی وطنا نیاؤما وسا ودیا۔ ملک تیلانک ٹیسی اساں سیں بوت ٹیکا گچے دیا۔ کرتگوں بانگی پدیرا پجوں ڈیرا بگٹیا۔ سنگتاں کلاں سلاماں اشکدگیں برادریا۔ ہمشے مئے ڈکھائیں قصہ پدرو دست و تلیا۔